اللهم
صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد واجمع من الشر ما تفرق. يا ربي صل على محمد واجمع من الشر ما تفرق. يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق. ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليك سيد
ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه تعالى مجده وعظم شانه. خلق الخلق الحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة. فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب. فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حورة الإحسان. صورة كاملة وارت بهيكل محمود فتعطرت بوجودها أكناف الوجود وتبرزت كل العوائم بجمال تكبير. اللهم صل وسلم واشرح الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الحق في عالم قدس واسع تجلي القضاء بانتشار فضله في القريب والشاسع. فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد. حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان يتشرب بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان. فما من سر اتصل به قلب منيب إلا من سوابغ فضل الله على
هذا الحبيب. يا لقد سرور قد توالى بحبيب عم الأنام نوالا، جل من شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا. قد ترقى في الحسن أعلى مقام وتنامى في مجده وتعالى، لا حمت العيون فيما اجتلته بشرا كاملا يزيح الضلالا. وهو من ذلك علمنا قدرة ربعة في شؤونه وكمالا، وسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف الإنسان ويحار في تعقل معاني الجلال. يا بشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلق ينور. وتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة. لقد جاءكم رسول من أنفسكم عزيز علي ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فمن فاجأت هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإبران، تثبت بها في الصدور من الإيمان قواعده، وتلوح على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهده. وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله، عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا، فكان في ظلمة الجهل المستبشرين سراجا وقمرا منيرا. فما أعظمها من منة تكرم الله بها على البشر، وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق الربوبية وبرز فيها بخيرة الكمال، وقام بحق الربوبية في مواطن الخدمة لله، وأقبل عليه غاية الإقبال. صلاة يتصل بها روح المصلي عليه به، فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه، ويكتب بها بعناية الله في حزبه، وعلى آله وصحبه الذين ارتقوا صلاة المجد بقربه وتبينوا من على الشرف الأصل والدين وحبه ما أعطى الأموال من الإكرام والعظيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم
وسلم وبارك عليه وعلى آله برسول الله والبدوي ورجاله من بني علوي سبقوا في بلدة النبوي برسول الله
وبارك عليه وعلى آله. أما بعد فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار التأسيس للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباقرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانفلقت بين التصوير إذ عال في المطلق الكبير عن جمالك مشهود بالعين هذه الوصف الكمال المطلق والحسن التام والزين فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة وهو القمر التام والذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموطن خروجه وقد قالت الأقدار الأزلية بما خمر وأظهرت من سرها جد نور ما أظهرت وهصصت به من هصصت فكان مستقره بالأصلاب الطاهرة والأرحام الشريفة الطاهرة حتى برج في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا هير أبكار نوره وبار فتعلقت همة الراكب لهذه الغروب بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف وإن كانت الألسن لا تجي بعشر معشار أوصاف ذلك الموصوف تسويقا للسامعين من خواص المؤمنين وترويها للمتعلقين بهذا النور المبين وإنك أن تعرف الأقلام عن شؤون خير الأنام ولكن أجلي إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين وأكلت رايته في القول منشورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولعب التسوق إلى سماء أوصافها العظيمة ولعل الله يرضى بالمتكلم والسامع ولعل الله يرضى بالمتكلم والسامع ولعل الله يرضى بالمتكلم والسامع فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بغير ذلك النعيم اللهم صل وسلم اشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وقد آن للقلم أن يهط ما عرفته في الأنامل مما استفاده الفهم من صفات هذا العبد المحبوب الكامل والشمائل التي هي أحسن الشمائل وهنا أن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أخبار وآثار ليتشرف بكتابتها القلم والقرطاس وتتنزه في هدائك الأسماء والأبصار وقد بلغنا بالأحاديث المشهورة أن أول شيء خلقه الله والنور المودع في هذه السورة فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما فجاز وما تقاه صلى الله عليه أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي
أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين بالخلق وآخركم بالبعث صلى الله عليه. وقد عدلت الروايات بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا صلى الله عليه. كانت السعادة الأبدية لا ملاحظة خفية اختصت من شاءت من المرية بكمال الخصوصية استودعت هذا النور المبين أصلاب وبطون من شرفته من العالمين. فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم عليه السلام. أرسلته يد العلم القديم إلا من خصصه بالتكريم أبي الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة. فتلقاه سلم عبد الله فألقاه إلى بطنها فضمت أحشاؤها بمعونة الله محافظة على هذه الدرة وصونها صلى الله عليه. برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا صلى الله عليه. من حمله وقرب وقت خروجه إلى عالم الشهادة لتنبسط على هذا العالم وينطق فضله وتنتشر فيها الأنهار والجسر. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنذ علقت به هذه الدرة المكنونة والجوهرة المكنونة والقول كله يصبح ويمسي في سرور وابتهاج بقرب نور أسراق هذا السراج والعيون متشوقة إلى بروجه متشوقة إلى التقاط جواهر كنوزه. وكل دابة لقريش نطقت بفاتح العبارة معلنة بكمال البشارة. وما من حامل حملت في ذلك العالم إلا أتت في حملها بغلام من بركات السعادة هذا الإمام صلى الله عليه. ولم تزل الأرض والسماوات متسبحة بأطر البرة بملاقاة أطراف البريات وبروده من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله بالبطون والدهور. فأظهر الله في الوجود بهجة التقريب وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم بروز هذا البشر الكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فحين ترفع وتعطي هذا الحديث علنت السماوات والأرض ومن فيهن بالتوحيد
وأمطار الجود الإلهي على أهل الوجود تهتج وألسنة الملائكة بالتفسير للعالمين سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر والقدرة كشفت جناع هذا المذكور ليخرج نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور صلى الله عليه فلاح حكم على من أتم الله عليه النعمة من حوائط الأمة أن ينظر عند وضعه أمة تأنيتا لجنبها المشعور ومشاركة لها في هذا السباق الممدود فحضر بتوفيق الله سيدة مريم والسيدة آتية ومعهما من الغول العين فانقسم الله له من الشرف بالقسمة الوافية وأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانطلق سبل الكمال من النور النمود وفرج الحامد المحمود مطعما لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم سلام
أمه برز رافعا طرفه إلى السماء مؤمنا بذلك رفع إلى أن له شرفا على مجده والسماء. وكان وقت مولد سيد القونين من الشهور السنة الرابع الأول ومن الأيام يوم الاثنين وموضع ولادته وقبره بالحرمين. وقد ورد أنه صلى الله عليه وسلم ولد مفتونا مكحولا مقطوع السرة تولت ذلك لشرفه عند الله أيدي القدرة ومع بروزه إلى هذا العالم صار من الحبائب ما يدل على أنه أشرف المخلوقين وأفضل الحبائب. وقد ورد عن عبد الرحمن بن عوف عن أمه الشفاء رضي الله عنهما قالت لما ولدت آمنة رضي الله عنها رسول الله صلى الله عليه وسلم وقع على يدي فاستهل فسمعت قائلا يقول رحمك الله أو رحمك ربك. قالت الشفاء فأعطاها له ما بين المشرق والمغرب حتى نظرت إلى بعض قصور الروم. قالت ثم ألبسته وأضجته فلم أنشف أن غسيتني ظلمة ورعب وقشعريرة عن يميني فسمعت قائلا يقول أين ذهبت به؟ قال إلى المغرب وأسفر ذلك عني. ثم عاودني الرعب وظلمة وقشعريرة عن يسري فسمعت قائلا يقول أين ذهبت به؟ قال إلى المشرق. قالت فلم يزل الحديث مني على بال حتى بعثه الله فكنت من أول الناس إسلاما. وقد ترجمت السنة من عظيم المعجزات وباهر الآيات البينات بما يقضي بعظيم شرفه عند مولاه وأن عين عنايته في كل حين ترعاه وأنه الهادي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا. برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا. له الخلق الصالح واللفظ المنتهي على المعنى الجزم إذا دعاه المسكين وأجابه إجابة معجلة. وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة. وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية.
ومن نشر طيبه تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو مطلق عن زين الوجود أجملت في وصف الحبيب وشانه وله العلا في مجره ومكانه أوصاف عز قد تعالى مجدها أخذت على نجم السها بعنانه وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم بوقوع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم فحسن مني أن أمسك عنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته وبذلك يحسن الختم كما يحسن التقدير فعليه أفضل الصلاة والتسليم اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله طالما أشكو غرامي يا نور الوجود طالما أشكو غرامي يا نور الوجود
محمد بن محمد صلى الله عليه وسلم على سيدنا محمد بن مالك على إلى يوم الدين ولما أمر إلى رسول محمد وقولا توجه إلى الله توسل بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم يجعل سعي به مشكورا وفعل به محمودا بالعمل المقبول والتوجه بالتوجهات الخالصة والصلات الموصولة اللهم يا من ليلة التوجه والآمال وتعود الغافرة وعلى باب عزته تحد الرحال وتغشى من الرياضات الغامرة نتوجه إليك بأشرف الوسائل إليك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد عم رسالة العالمين أن تسلم على ذي الذات الكاملة مستعود أمانتك وحفظ سرك وحافظ رائد دعوتك الشاملة لك الأكبر المحبوب لك والمخصوص شرف الأبخار في كل موت قلب والغار وصلاتك بعبادك وسائل فرشك شرك الأهل بذهابك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه ولحضر الأحباب اللهم إنا نقدم إليك جهاد النبي الكريم ونتوسل إليك بشر المقام العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أموالنا وتقلباتنا بجميع رعايتك وحسن وقايتك وأن تبلغنا بشر قرب إليك إلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحركنا به من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طريق اتباعه من السالكين ولحقك وحقه من المهدين ولعهدك من الحافظين اللهم إنا نعلم عنك خاصة ولا تحرمنا وذن جنة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك ما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان وسائل المسعد والمؤمن أمل أن تجعل من أنصار الحبيب وأزره وله ظهر وعم الورقة والشرف جهة أولادنا ووالدينا وأهل قطرنا ووالدينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهاد والجمهورات الدين القوي في جميع الله منشورة ومع الإسلام والإيمان بأهلها معمورة معنا الوصول واكشف اللهم كربة المكروبين واقضي دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين واسد العدل وأبوة الحق في جميع النواحي والأقطار واجب بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب الحسن الحصين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحصين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحصين من جميع البلايا وبالحرز المكين الذنوب والخطايا وادمنا في العمل بطاعته والسوء في خدمته القائمين واذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير اجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للاجسام والارواح والقلوب وعلى اله وصحبه اليه منسوب واخر دعوانا الحمد لله رب العالمين سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صل على محمد اللهم صل وسلم وبارك عليه. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Hamdan yafuku hamdal hamidin kama la nihayata li kamalillah wa adada ni'amihi wa ibdalihi 'alal alamin. Wassalatu wassalamu ala habibina wa nabiyina wa syafi'ina Sayyidina Muhammadin abdika wa rasulika sayyidil anbiya wal mursalin wa safwatil khalqi ajma'in wa man arsaltahu rahmatan lil alamin sallallahu alaihi wa ala sairil anbiya wal mursalin wa ala ali kullin minhum ajma'in. Keringkasan manakib Sultan Adam Al-Wasiqu Billah.
majelis hadir yang berbahagia, Sultan Adam Al-Wasiq Billah bin Sultan Sulaiman rahmatullah, dilahirkan pada tahun 1778 di bumi Karanganyar atau Karangintan, Kabupaten Banjar, Kalimantan Selatan. Di tahun 1821 Masehi, Sultan Sulaiman rahmatullah mulai merasakan ikut campurnya Belanda untuk mengatur masalah dalam istana Kesultanan Banjar. Dan pada sekitar tahun itu pula Sultan Sulaiman menyerahkan tahta Kesultanan Banjar kepada putra mahkota Pangeran Adam. Dan terdapat pada catatan mukti Pangeran Ahmad bin Syekh Muhammad Arsyad Al-Banjari yang berbunyi, pada hari Senin 2 hari bulan Sya'ban tahun 1236 kira-kira jam atau pukul 11, ketika itu penambahan Adam berdudus di tengah alun-alun karena minta kubuyakan jadi raja, dan hamba yang hakir Ahmad bin Syekh Muhammad Arsyad Al-Banjari dibawa naik sidin ke atas padudusan adanya. Yang maksudnya ialah pada hari Senin tanggal 2 Sya'ban tahun 1236 Hijriah sekitar jam 11 siang, ketika itu penambahan Adam berdudus. Berdudus ialah pengangkatan sebagai Raja Banjar di tengah alun-alun karena meminta siramakan air dudus jadi raja. Dan hamba yang hina Ahmad bin Syekh Muhammad Arsyad Al-Banjari diajak oleh beliau naik ke tempat padudusan itu. Maka sejak itulah Pangeran Adam bergelar dengan Sultan Adam Al-Wasiq Billah, yang arti dari Al-Wasiq Billah ialah orang yang berpegang teguh kepada hukum Allah Ta'ala berdasarkan Al-Quran dan Al-Hadis. Dan pada saat perdudusan atau pengangkatan putra mahkota Pangeran Adam, ayah beliau Sultan Sulaiman rahmatullah langsung menyerahkan tahta Kesultanan Banjar kepada putra mahkota. Maka sejak itu Sultan Sulaiman bergelar dengan penembahan sepuh. Hadirin yang berbahagia yang dirahmati oleh Allah, meski belum didapat data bahwa Sultan Adam pernah belajar langsung dengan Syekh Muhammad Arsyad, namun data yang pasti dan ada bahwa beliau banyak belajar dengan putra-putra dan cucu-cucu Syekh Muhammad Arsyad. Di antara guru-guru Sultan Adam Al-Wasiq Billah ialah satu al-alim al-allamah Qadi Abu Naim bin Syekh Muhammad Arsyad Al-Banjari. Kedua, alim al-allamah Khalifah Syahabuddin bin Syekh Muhammad Arsyad Al-Banjari. Yang ketiga, alim al-allamah Mufti Haji Jamaluddin bin Syekh Muhammad Arsyad Al-Banjari. Yang keempat, alim al-allamah Pangeran Ahmad Mufti bin Syekh Muhammad Arsyad Al-Banjari. Yang kelima, alim al-allamah Qadi Haji Muhammad bin Asya binti Syekh Muhammad Arsyad Al-Banjari. Yang keenam, alim al-allamah Mufti Haji Muhammad Arsyad Lamak Pagatan bin alim al-allamah Mufti Haji As'ad bin Syarifah bin Syekh Muhammad Arsyad Al-Banjari. Karena itu tidaklah mengherankan pemikiran Syekh Muhammad Arsyad yang disampaikan melalui anak cucu beliau dalam menegakkan ajaran agama dan ajaran Ahlussunnah wal Jamaah. Sangat dominan dalam pemerintahan Sultan Adam, sehingga dalam hal ini dapat dilihat dalam pasal 1 Undang-Undang Sultan Adam tahun 1835 yang berbunyi, adapun perkara yang pertama, aku suruhakan sekalian rakyatku laki-laki dan bini-bini beriktikat Ahlussunnah wal Jamaah, dan jangan seorang jua pun yang beriktikat Ahlul Bid'ah. Maka barang siapa yang beriktikat lain daripada Ahlussunnah wal Jamaah, kusuruh bapadah kepada hakim, dan hakim itu menobatakan dan mengajari etikat yang betul.
Lamun anggannya daripada taubat, bapadah hakim itu lawan Yakub. Di samping itu pula bahwa saudara Adam sangat cinta dan hormat serta patuh kepada guru-guru beliau. Di mana hal ini terlihat dalam Undang-Undang Sultan Adam pada akhir pasal 31 yang berbunyi, sekalian kepada kepala jangan ada menyalahi pitua Haji Jamaluddin. Haji Jamaluddin ini, lamun orang lain menyalahi apabila ikam kadakawa manangat laka-lakas bapadah kaya dihapus. Begitu besar cintanya dan hormat serta patuhnya Sultan terhadap guru-guru beliau, sehingga rakyat disuruh untuk mematuhi pitua-pitua guru beliau. Maka terjalinlah hubungan yang erat, yang harmonis antara ulama dan umara, di mana Sultan selalu meminta pitua kepada ulamanya, dan rakyat pun hidup tentram dan sejahtera dalam menjalani kehidupan sehari-hari, karena selalu diarahkan oleh Sultan dalam pemerintahannya berdasarkan petunjuk ulama dan guru yang berada di sampingnya. Dan menjadilah sebuah negeri atau kota yang dikenal dengan kota Martapura yang penuh berkah dan mendapat julukan Serambi Mekah, sehingga ramailah kegiatan belajar mengajar ilmu agama di kota tersebut yang diikuti oleh segenap lapisan masyarakat, baik dari lapisan masyarakat petani, usaha maupun pejabat, di mana Sultan merupakan murid utama dari para guru-guru yang mengajar pada masa itu. Maka mendapatlah Sultan julukan seorang raja yang digelar Sultan Adam Al-Wasiqu Billah. Sultan Adam Al-Wasiqu Billah adalah seorang sultan yang kuat ibadat dan berhasil menerapkan hukum Islam di kerajaan Banjar Banu Alima, yang beliau wujudkan dalam satu undang-undang supaya rakyatnya benar-benar menjalankan ajaran Ahlussunnah wal Jamaah dan memasukkan lembaga-lembaga keagamaan dalam struktur pemerintahannya, yang langsung pelaksanaannya dipimpin oleh hakim tinggi yang terdiri dari mufti, qadi, dan khalifah. Majelis haul yang dirahmati oleh Allah Subhanahu wa taala. Sistem pemerintahan di zaman Sultan Adam mengalami beberapa perubahan, meliputi mufti, hakim tertinggi yang merupakan pengawas pengadilan umum, qadi, kepala urusan hukum agama Islam, penghulu, hakim rendah yang kebanyakan mendapat piagam cap dari penambahan, lelawangan, kepala di dalam sebuah daerah, lurah, langsung sebagai pembantu lelawangan dan mengamati pekerjaan beberapa orang pembakal atau kepala-kepala kampung yang dibantu oleh Khalifah Bilal dan kaum. Pembakal, kepala dari sebuah kampung yang kebanyakannya terdiri dari 2 anak kampung. Mantri, pangkat kehormatan untuk orang-orang terkemuka dan berjasa. Di antaranya ada juga yang menjadi kepala dalam sebuah daerah dan mempunyai kekuasaan sama dengan lelawangan. Tatuha kampung, orang yang terkemuka di dalam kampung karena dapat penghargaan dari anak buah kampung. Panakawan, yaitu orang-orang yang menjadi suruhan raja atau kepala. Mereka dibebaskan dari segala pekerjaan negeri dan membayar pajak. Di samping dari golongan tersebut di atas ada pula golongan yang turut membantu dalam urusan pelaksanaan undang-undang hukum adat, seperti Kadang Raja, Pangeran, Gusti, Raden, Kiai, Demang, dan Nanang. Yang kedudukan mereka di dalam pemerintahan ada 2 macam. Pertama, ada yang sebagai pembantu kehormatan, dan kedua ada sebagai penyelenggara yang tetap dalam satu cabang pekerjaan. Misalnya pelaksanaan pemerintahan di kampung-kampung, dalam urusan kepolisian, perguruan, pemungutan cukai, urusan sosial, kehutanan, dan lain-lain. Pusat pemerintahan dan istana kerajaan Sultan Adam Al-Wasiqu Billah. Sejak kerajaan Banjar pertama
dan Kesultanan pertama, Kesultanan Kerajaan Banjar, maka pusat pemerintahan selalu berpindah-pindah, mulai dari negara Dipa, Margasari, Kahuripan yaitu Amuntai, Dahak yaitu negara, dan Banjarmasin atau Banjarmasin sebagai pusat kerajaan Banjar pertama dipimpin oleh seorang sultan. Kemudian pindah lagi ke Pemakuan Sungai Tabuk, kemudian ke Muara Tambangan, lalu ke Batang Banyu, dan akhirnya ke Kayutangi Martapura. Dan pada pemerintahan Sultan Sulaiman, pusat pemerintahan berkedudukan di Karangintan, dan akhirnya suatu Sultan Adam memerintah, dan pada saat Sultan Adam pemerintahan berpusat kembali di Martapura dengan istana yang terletak di Keraton Sasaran Pasayangan, Jalan Demang Lehman. Bekas-bekas istana setelah pendopo benteng dan balai pengamanan yang dikelilingi balok kayu ulin, halaman tempat terpacangnya tiang bendera kerajaan, kini telah ditempati lokasi penginapan abadi. Ya, tak lagi penginapan abadinya inilah asrama Kaltim dan kantor Radio Al-Karomah dulu di situ. Bekas kantor pos Pasar Taibah, Pasar Batuah, dan lapangan Bumi Selamat. Pertokoan, toko pertokoan, pusat pertokoan Permata sekarang. Hadirin yang berbahagia yang dirahmati oleh Allah Subhanahu wa taala. Sultan Adam Al-Wasikubillah adalah putra Sultan Sulaiman rahmatullah dan mempunyai saudara yang seibu sebapa sebanyak 5 orang dan saudara sebapa 19 orang. Sehingga jumlah saudara Sultan Adam sebanyak 23 orang. Dengan demikian Sultan Sulaiman rahmatullah berjumlah 24 orang. Saudara-saudara Sultan Adam Al-Wasikubillah yang seibu sebapa: 1 Pangeran Husin Mangkubuminata, 2 Ratu Haji Musa, 3 Pangeran Perbatasari, 4 Pangeran Hasir, 5 Pangeran Sungging Anom. Kedua yang sebapa: Pangeran Ibrahim Kesumawijaya, Pangeran Ahmid, Pangeran Hamim, Pangeran Singasari, Pangeran Dipati, Pangeran Ahmad, Pangeran Wahid, Pangeran Tosin, Pangeran Tahmid, Pangeran Muhammad, Ratu Marta, Pangeran Kusairi, Ratu Salama, Pangeran Hasan, Putri Umi, Ratu Masohot, Ratu Kartasari, Pangeran Padil, dan Ratu Bulkis. Sultan Adam adalah seorang yang adil lagi bijaksana, sehingga beliau sanggup menyatukan istri-istri beliau sebanyak 4 orang di dalam sebuah atap atau satu rumah. Namun apabila ada yang mati di antara istri beliau itu, maka beliau kawin lagi, sehingga tetap berjumlah 4 orang sampai akhir hayat beliau. Maka jumlah istri beliau kesemuanya sebanyak 5 orang dan mendapat anak sebanyak 12 orang, yang masing-masing dari istri yang pertama bernama Nyai Ratu Kumalasari, melahirkan Ratu Syarif Husin Dharma Kusuma, 2 Ratu Syarif Kusuma Negara, 3 Sultan Abdurrahman, 4 Ratu Syarif Abdullah Nata Kusuma, 5 Pangeran Ismail, 6 Pangeran Nuh Ratu Anum Mangkubumi Kencana, yang ke-7 Pangeran Prabu Anum. Istri kedua bernama Nyai Endah, melahirkan 1 Pangeran Surya Mataram. Istri ketiga bernama Nyai Peah, melahirkan 1 Ratu Jendra Kusuma dan Pangeran Muhammad. Istri keempat bernama Nyai Peles, melahirkan Pangeran Surya Nasaruddin. Istri yang kelima bernama Nyai Saamah, melahirkan Ratu Ija. Hadirin yang berbahagia yang dirahmati Allah Subhanahu wa taala. Setelah lebih kurang 10 tahun Sultan Adam memerintah, maka situasi politik kehidupan bernegara dan bermasyarakat dan beragama mulai terancam. Karena Belanda sudah mulai terang-terangan untuk menguasai kerajaan Banjar. Ditambah pula dengan kedatangan Res Jending dan beberapa pendeta yang dipimpin oleh pendeta
Bernstein, itu juga bacaannya bahasa Belanda lah. Dalam rangka misinya menyebarkan agama Kristen ke bumi Banjar Banua yang dimulainya di daerah Udik dan pedalaman. Melihat hal ini, Sultan Adam yang mempunyai pendidikan agama yang kuat dan seorang yang arif lagi peka terhadap situasi yang terjadi, maka untuk menangkis dan menepis budaya asing serta situasi yang mengancam kesatuan dan keutuhan kerajaan, maka Sultan merasa perlu untuk membuat undang-undang yang maksudnya untuk memperkuat kepercayaan rakyat dalam beragama Islam serta mencegah perpecahan dan pertentangan di kalangan rakyat dan mendudukan posisi hakim untuk dapat bertindak secara profesional agar kehidupan rakyat dapat lebih sejahtera. Maka dalam hal ini beliau bentuklah suatu tim untuk membuat undang-undang tersebut yang langsung beliau pimpin sendiri dan dibantu oleh beberapa orang tenaga ahli yang terdiri antara lain Pangeran Syarif Husin, menantu Sultan Adam sendiri, dan Mufti Haji Jamaluddin bin Syekh Muhammad Arsyad dan lainnya, dan terkenal dengan nama Undang-Undang Sultan Adam yang terdiri dari 31 pasal dan materinya dapat dikelompokkan terdiri dari 1. Masalah agama dan peribadatan, 2. Masalah hukum perkawinan, 3. Masalah hukum dan tata pemerintahan, 4. Masalah hukum tanah, yang 5. Masalah peradilan, yang 6. Peraturan peralihan yang tercantum pada pasal 16. Undang-undang ini ditetapkan pada hari Kamis 15 Muharram 1251 Hijriah atau 11 Juni 1835 Miladiah jam 9 pagi oleh Sultan Adam. Majelis haul yang berbahagia, dalam pelantikan Sultan Adam pada tahun 1820 sebagai raja, maka putra tertua beliau bernama Pangeran Abdurrahman dilantik sebagai raja muda dan dikenal dengan nama Sultan Abdurrahman Muda pada usia 19 tahun. Sultan Muda Abdurrahman sebagai anak yang diamanahi memimpin kerajaan kelak, menggantikan kedudukan tahta Kesultanan Banjar sesuai dengan surat wasiat kakeknya Sultan Sulaiman rahmatullah. Tahun 1851 tepatnya tanggal 9 Rabiul Akhir tahun 1269 Hijriah, Sultan Muda Abdurrahman dinobatkan menjadi Sultan Banjar yang sah. Meski Sultan Abdurrahman menjadi Sultan Banjar Banua beliau tidak pernah menduduki kursi singgasana karena menghormati orang tuanya yang masih ada. Meski Sultan Abdurrahman sudah dinobatkan menjadi Sultan Banjar yang sah, tetapi pihak kolonial Belanda tidak mengakuinya karena ayahanda beliau yaitu Sultan Adam Al-Wasiku Billah masih ada. Pihak kolonial Belanda tidak mengakuinya karena Sultan Abdurrahman tidak mau bekerja sama dengan mereka. Pihak kolonial tidak senang, mereka terus menekan dengan kebijakan Sultan Abdurrahman. Mereka berusaha memecah belah hubungan beliau dengan saudara-saudaranya dengan mengadu domba dan upaya buruk lainnya. Akan tetapi Sultan Abdurrahman bersikap keras dengan kaum kolonial Belanda. Sebaliknya kepada saudara-saudaranya beliau adalah orang yang ramah tamah dan sangat kasih sayang kepada rakyatnya. Kepada orang tuanya beliau sangat memuliakan, bahkan kepada guru-gurunya, sehingga mereka sayang kepada Sultan Abdurrahman. Semenjak Sultan Abdurrahman menjadi Sultan Banjar Banua banyak yang merongrong dan mengkhianati Kesultanan Banjar. Selama kurang 3,5 bulan beliau menjabat sebagai Sultan Banjar. Beliau mulai sakit-sakitan karena pengaruh penyakit diderita sejak sekian tahun. Akhirnya pada tanggal 24 Rajab 1269 Hijriah akibat sakit paru-paru dan sakit kuning, sejak sore hari hingga tengah malam menjelang dini hari, Sultan Abdurrahman berpulang ke rahmatullah. Innalillahi wa inna ilaihi raji'un.
Esok harinya menjelang sholat fardu asar, beliau dimakamkan di depan rumah anak beliau sendiri di Pasayangan, Martapura. Sebelum wafat beliau sempat berwasiat kepada orang tua, istri dan anak-anaknya, kalau aku berpulang habis waktuku memimpin Kesultanan Banjar, maka yang meneruskan adalah anakmu Hidayatullah. Sesuai amanah batinku dari petunjuk Allah Subhanahu wa Ta'ala, maka pemerintahan kembali dipegang oleh ayahandanya, yaitu Sultan Adam Al-Wasikubillah, hingga 13 Rabiul Awal tahun 1274 Hijriah atau 1852 sampai 1857. Sultan Adam menunjuk Pangeran Hidayatullah bin Sultan Abdurrahman Muda penggantinya sebagai Raja Muda. Sebagai mangku bumi beliau angkat putra beliau Prabu Anom. Maka kedua keputusan tersebut ditantang oleh Residen Panheng sebagai kepala daerah di Kalimantan Selatan dari pemerintahan Belanda yang sudah mulai mengembangkan sayapnya di Banjar, di bumi Banjar, di mana Panheng menghendaki Pangeran Tamjid sebagai raja. Sehingga dengan kedua peristiwa tersebut menjadi cikal bakal peperangan antara kerajaan Banjar dengan pemerintahan Belanda, sehingga pecahlah perang Banjar hingga Oktober 1905. Lebih kurang 32 tahun Sultan Adam Al-Wasikubillah memerintah di negeri Banjar, membawa rakyatnya hidup sejahtera, menegakkan ajaran Ahlussunnah wal Jamaah, meningkatkan perekonomian serta pertanian, dan mempelopori kegiatan belajar mengajar dalam bidang ilmu agama, serta mempertahankan kerajaan dari serangan penjajah, baik dari pemerintahan kerajaan Belanda maupun dari kerajaan Inggris. Akhirnya lesulah jasmani dan lemahlah tenaga, dan pergilah beliau menghadap panggilan Ilahi Rabbi pada tanggal 13 Rabiul Awal tahun 1274 Hijriah, dan dimakamkan di pemakaman kerajaan di Martapura pada hari Ahad 14 Rabiul Awal 1274 atau 1 November 1857 Masehi. Beliau pusakai kepada anak cucu dan zuriat atau keturunannya dengan semangat perjuangan dalam mempertahankan kerajaan dan suatu undang-undang sebagai pegangan atau landasan untuk berpijak dalam menentukan segala kebijakan, memegang teguh agama, memperkokoh persaudaraan, persatuan dalam menciptakan masyarakat yang agamis untuk kemajuan bangsa dan negara. Nama Sultan Adam selalu diingat oleh segenap lapisan masyarakat, sehingga untuk mengabadikan nama beliau, maka jalan tempat makam beliau di Martapura dinamai dengan Jalan Sultan Adam. Dan untuk mengenang jasa beliau mencetuskan undang-undang, maka diabadikan menjadi sebuah nama Sekolah Tinggi Ilmu Hukum Sultan Adam di Banjarmasin dan lain-lain. Demikianlah sekilas ringkasan manaqib Datuk Sultan Adam Al-Wasikubillah. Mudah-mudahan kita yang hadir semuanya daripada kerabat zuriat dan kita semuanya mendapatkan rahmat daripada Allah Subhanahu wa Ta'ala dan mendapatkan barokah daripada Allah berkat sahibul haul, dan kita diberikan oleh Allah Ta'ala panjang umur, sehat badan, selamat dunia akhirat, dan dijauhkan daripada mara bahaya dan bencana. Walhamdulillahirrabbilalamin. Assalamualaikum warahmatullahi ta'ala wabarakatuh. إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم سبحان الله بحمده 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 سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العلي العظيم يا الله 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 اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين إلى جدنا سلطان على رسول الله وصول فولا وطاشا برحمة والمغفرة على الله يعني درجة الجنة ويقول بأسراره وأنواعه وعلومه في الدنيا والآخرة إلى حضرة الرسول سيدنا محمد صلى الله عليه وسلم على كرام الفاتحة ونور الشيطان بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين واهدنا الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد بالنبي الأولين وصل وسلم على سيدنا محمد بالنبيين وصل وسلم على سيدنا محمد بالمرسلين اللهم صل وسلم على سيدنا محمد في كل وقت وحين اللهم صل وسلم على سيدنا محمد بالملأ الأعلى إلى يوم الدين اللهم صل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض من عليها وأنت خير الوارثين اللهم اعصم بمحض فضلك وجودك وكرمك سبب ما قرأنا
وقدم ثواب ذلك يا محمد سيدنا وحبيبنا وشافينا وقرة أعيننا سيدنا محمد صلى الله عليه وآله وسلم ثم إلى أرواح آبائه وإخوانه الأنبياء والمرسلين ثم إلى أرواح كافة أصحاب سيدنا رسول الله أجمعين وأهل بيته وأزواجه وذريته أجمعين خصوصا منهم سيدنا الإمام المهدي الله أحمد بن عيسى والحبيب عبيد الله بن أحمد وسيدنا الأستاذ العظيم الباقي المقدم محمد بن علي بعلوي سيدنا محمد بن علي مولى الدليلة وابنه المقدم الثاني الشيخ عبد الرحمن بن محمد السباق وأبي عبد الله بن أبو بكر العيدروس وابنها الحبيب أبي بكر بن عبد الله العيدروس العدني وسيدنا الإمام فخر الوجود الشيخ بكر بن سالم أياك بن سالم والحبيب أحمد بن محمد الهبشي صاحب الشيخ والحبيب عبد الرحمن بن محمد الجبري مولى الأرشا والحبيب يوسف بن عابد الحسني ثم إلى ركب الأنفاس الحبيب عمر بن عبد الرحمن العبد الشاعر بن عبد الله براس ثم إلى سيدنا الإمام قطب الإرشاد وغاشي البلاد والعباد الحبيب عبد الله بن ألوي الحداد وصلي وقرأي وسيدنا الإمام العارف بلال قطب الحبيب علي بن محمد الهبشي وصلي وقرأي وتلاميذه ثم وتلاميذته ثم إلى سيدنا الحبيب أبي بكر بن محمد السباق وصلي وقرأي ثم إلى سيدنا الحبيب أحمد بن محمد السباق وصلي وقرأي ثم إلى كافة أولياء القوم أجمعين أينما كانت أرواحهم ثم إلى أرواح من اجتمعنا هنا من أجلك وسببه ونحس بذلك إلى روح جدنا المرحوم سلطان آدم الواثق بالله من سلطان سليمان رحمة الله وزوجته وإخوانه وأخواته ثم إلى روح سلطان سليمان رحمة الله ثم إلى سلطان تحميد الله ثم إلى سلطان تمجيد الله ثم إلى سلطان تحميد الله ثم إلى سلطان تحميد الله ثم إلى سلطان سعيد الله ثم إلى سلطان عناية الله ثم إلى سلطان مستعين بالله ثم إلى سلطان هداية الله ثم إلى سلطان رحمة الله ثم إلى سلطان سوريانسah ثم إلى سلطان pangeran hidayatullah ثم إلى سلطان عبد الرحمن ثم إلى روح pangeran Tausin amin ثم إلى أموات المسلمين في هذه المقبرة أوصل اللهم ثواب ذلك منا إليهم ثم إلى وصل مقرم المنتسبين إليه أجمعين خاصة لأبي والدنا ووالديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين عامة أوصل اللهم ثواب ذلك منا إليهم واجعلهم نورا يسعى ويتلألأ بين أيديهم واجعله حجابا لهم من النار وبلغهم به من الفردوس أعلى منازلها واكتب لهم به من الفردوس أعلى منازلها واكتب لهم به من الثواب أجزله وأوفر وسكر به موازينهم من الحسنات واغفر لهم به من جميع الذنوب والسيئات وارفعهم به عندك إلى أعلى الدرجات واخلقهم إلى أولادهم ومن انتسب إليهم بالخلافة الحسنة والعقب الصالح اللهم انهر بكبرهم الروح والريحان والبساط والأمان والعفو والرضوان يا حنان يا منان يا من إذا سئل أعطى يسمعنا معان اللهم رب تضرعنا واجبر انكسارنا واقبل دعاءنا واتم صالح أعمالنا وأعمارنا وعلى الإيمان والإسلام جمعا توفنا وأنت راض عنا ولا تهنا اللهم بفضل ولا تأخذنا على جراه واجعل آخر كلامنا من الدنيا من أجلنا من الدنيا قول لا إله إلا الله محمد رسول الله اللهم أعنا عليها ويا حي ومتنا عليها يا مؤمن وابعثنا عليها يا فايز وانفعنا وارفعنا بها يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجع عندنا من أعمالنا حسبنا الله لا إله إلا هو عليه توكلنا وهو رب العرش العظيم حسبنا الله لديننا حسبنا الله لما هبنا حسبنا الله لمن بر علينا حسبنا الله لمن حسدنا حسبنا الله لمن كادنا بسوء حسبنا الله عند الموت حسبنا الله عند المسألة في القبر حسبنا الله عند الحساب حسبنا الله عند الميزان حسبنا الله عند الصراط حسبنا الله لا إله إلا هو لا إله إلا هو عليه توكلنا وإليه أنبنا
اللهم بعلمك استعطينا وبنورك اهتدينا وبلطفك ارتجينا وبفضلك استغنينا وبكنافك ارتجينا وبك أصبحنا وأمسكنا ذنوبنا بين يديك نستغفرك ونتوب إليك يا حنان يا منان نسألك من فضلك الأمان من زوال العين كل زوال الإيمان والعفو أما مضى وكان اللهم برحمتك أمنا واكفنا شر ما همنا واشف مرضانا وارحم موتانا واستجب دعانا وعلى حبك جميعا توفنا وبشفاعة نبيك محمد صلى الله عليه وسلم ترحمنا وأنت راض عنا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين الفاتحة. سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اللهم صل وسلم وبارك على جميع الحوال والآفات وذكرنا يا الله في جميع الحاجات وتدخلنا بها من جميع السيئات وترفعنا بيدك على الدرجات وتبلغنا بأصل الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى سألناك ربنا صحة القلب والجسد وعافية العبد بالعهد والأولاد وطول حياة مع الطعام والاستقامة والجنة الحمد والكبرياء والرياء والرمي والحسد ورزقا باطن واسع ولقاسين يكون معهم على محل الرشد واصنع عادة بالعادة جميعها اللهم يا بر ويا صمد بجنة فقه الوراء ويفضل من صام ومن حج ومن سجد وبارك هو الله أكبر صمد ولم يطلب له كفوا أحد الله خير حافظا وهو أرحم الراحمين الله خير حافظا وهو أرحم الراحمين الله خير حافظا وهو أرحم الراحمين واكتب اللهم السلام والصحة والعافية علينا وعليهم وعلى من حضرنا وعلى من غاب عنا وعلى عبدك الهجاد والهجاد والمسافرين المقيمين في برك وبرك وجوك الأمة سيدنا محمد صلى الله عليه وسلم نصر الظالمين فنصرك يا مجيب السائلين واختم لنا منك بخير أجمعين اللهم إنا نسأل العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين اللهم يا محول الأحوال حول حالنا يا الله إلى أحسنها يا كبير يا متعال اللهم يسر أمورنا كلها اللهم يسر أمورنا كلها اللهم يسر أمورنا كلها رب يسر ولا تؤسر رب يسر ولا تؤسر رب يسر ولا تؤسر رب تمم بالخير يا غريب اللهم نسأل بأنك الحمد لا إله إلا أنت المنان بين السماوات والأرض يا الله ومن ذريتنا ومن أحبتنا عبادك الصالحين ومن أوليائك المتقين برحمتك يا أرحم الراحمين يا سلام يا سلام يا سلام سلمنا والمسلم عافنا والمسلمين يا مولانا يا مجيب يا حاضرا لا يغفر توسلنا إليك بحبيب تقضي حاجاتنا والمسلمين قريب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين تقبل الله منكم